نام از من فاطمه هاشمی هستم و من یکی از ارگنایزر شما گفته بودین یکی از اینیشیتیو از ایونت هستم. ایونت بسیکلی پیش از اینکه ما برای ایونت بگم ما از برای مارخور میخوایم بگم یا از برای یوت امپکت. سی یوت امپکت یک نان پروفیت ارگنایزیشن است که مقصد از ناچیه سکیلد بیسد لیدرز تیار کنه من سوسایتی یوت را اسپیشلی جانار میخوایم که منشی leadership skills بایده و ما خود از خود ما کیستم بین از پروگرام پروگرام شما خود است ما 420 بس ما من از پروگرام یک پارتیسیپنت است بس اونا کیستم مور هم تا پروجیکت داد کی شما من سوسایتی کو یک پروجیکت لانچ کردنی است بس مو می در سوچ کدا خود اف کدا تا میٹنگز کدا سوچ کدی کی مو پلانٹیشن کنی بس سوسایتی کو خود چن کی ضرورت دی پلانٹیشن و ڈسپلنز وغیرہ انسٹال کنی بس ایمروز مو پروجیکٹ ہے اور نا امپلیمنٹیشن فیز چیش دی ہو ان جی کسا مو پلانٹیشن کدی تقریبا 5 جن پلانٹ لگن دی منے جی کسا منے ایونٹ مو قاضی نائل صاحب ایم پی اے نا گیسٹ مو بدک چیف گیسٹ مو اول کسا سوب نیم گنت مو اویرنس سیشن دشتی بس اویرنس سیشن بعد کتا اوڈینس کتا قاضی صاحب کدا انا پرے مو دیگا واک کدا ما دی ان جی پلانٹار تے افتتاح شی اس پلانٹ دی قادر نائل صاحب شد بس امی تر ہر سکول سنتا ٹیم تیار کدا پلانٹ کدا اور نا باقاعدہ گائیڈ چھن کی پلانٹ کی منے نا سٹیپس چیز دستا چھن کا پلانٹ کنا اور امی تر بعض دیگا ایکٹیویٹیز کدی جیسے نمبر گیم بعض گیمز پرفارم کدی کی نا سنتا ر یاد کدی کی مطلب منی سوسائٹی اپریشیشن ٹیم ورک ان از اپ سیئر امپورٹنٹ دستا اور علاوہ جی یہ مطلب صرف ایک فیز ہی پروجیکٹ مو plantation more dustbin installation am dare dustbin installation dustbin afil hal ready no budak aur am the sponsor o khas khas milano shte dam to khatir postpone shte lekin cancel inshallah bare zoom work muni mo bare dustbin installation chir ki siyar zat khachira shte in jaga aur mo me khaye ki the minister aaj ko safai ra promote aur ek gab siyar important ki mame khaye bugum plantation imbus mo plan zade e پلان زده ختم نشد سلیک کار از مو انجی ستارت مشنا که مو پلان زده بلکل آغاز شده زمسی زمداری اسلی نال آغاز شده که مو پلان زده ای پلان ده یک روز درخت جور شده بینگرنی باید مو خیال از بینی ایتر باز مطلب ما کی پلانٹیشن امیز پروجیکٹ پر کت هر کس کی ڈسکس کدوم تقریبا تو آمی مگا کی وینٹر سیزن استا پلانٹا گرو نمونه لیکن مو ریسرچ کده باقاعدہ مو پلانٹار کی گرو ہونا منی وینٹر اونار سلیکٹ کرے اور امی چیز اسٹڈی کرے کی مطلب ٹائم کی دو وینٹر مو پلان گرو منی چرنگا خیال جیسے بس ایک مو تقریباً سی پانچ دن پلانٹ جیسا ہر اگر ماں تنہائی خود ذمہ داری بگڑوں بس ماں بائی ہر روز ایک ٹینکی آؤ ان چیز بس ماں ریکویسٹ ہوں سوسائٹی کو امنا کہ ان جی واک مائن روز فرائیڈے سر ہاگا ان جی مائن یا بچہ کی پلے گراؤنڈ ان جی بڑے گیم بازی کر دو مائن ہر خود ہم اگر ایک ریزر بوٹل آؤ کر بیٹا ایک پلانٹ آؤ دے دوں اور اتر ایج پلانٹا خوش کروں ایک کوٹیشن مو درے اپنی مدد آؤ یعنی مو بڑے کس ویٹ نہ کرنی بات مو ماں اگر پیشن کی عمران خان صاحب مایا بریز میں خانے میں صفائی مونا محلے میں صفائی مونا اتنا پوسیبل چھو درمی تھا ہم تو خاطر مو خود میں بیٹھ سٹیپ بگری ہر کس امو یک بریز ذمہ داری کی پرفارم کرنا پورا سوسائٹی مو بیٹر ہونا بس این ایم ای مقصد دزی پروجیکٹ کہ مو مطلب سوسائٹی کو بہتر کرنی اور خود مو اپنی مدد آپ کے تحت ہی کار رکھنا بڑے کس بہتر زارہ قبرستان ہزارہ ٹاؤن انمیش مو کچر منگل ان کے چھ حالہ نزدیکی قبرستان
मतलब जिम्मेदारी को एहसास करना कि मतलब एक प्लांट है मगर माँ खातिर वो ट्री तैयार ना बिचार खोजता और पेश मतलब एक खार मोत जैसे माँ को तुम नहीं एक स्टार्ट रहता इंशाल्लाह मैं मतलब परेजी प्रोजेक्ट मजीद खार में कि माँ एक्सेप्ट मूँ कि बड़े मार्क और माँ इनिशिएटिव गिरता हूँ लेकिन असल में माँ बड़ी साइड करता और एक ऐसा मतलब प्लांट मजमो इंशाल्लाह कोशिश मूँ कि इन जी चेयर सेट कर लीजिए कि वॉक माइन मतलब बाकायदे पूरा सिविलाइज सोसाइटी تشکر زنده باشی خوش باشین دیگه نیت صبر دیگه سر شمو خوش درخت صبر دیگه لایگو हम नहीं तो कौन वीडियो हम नहीं तो